واجہ وشدل، باریں ہمدانے؟ ما یہتون۔ جی ہو، منی بیلی، منی ہمبل، بیا کہ بیایاتے۔ واجہ دلوش، پیسرا یک کمکیں پہلی چہ وتی برات، واجہ، گوہار و مہلوک راجا بکنیں۔ مارا یک قدیمی واتساپ ہلاس بیتگ، اے نوکینا اپل I D کہ ہما سجل پاسپورٹ حساب آینت، چو بدل کنگ و ہر روچ نزانوں دگرے بکنگ۔ ما ہمے جنجال تیں، مئے چک ایشرا بدل کرتگ و آ ہم بے ہیال ات۔ ما چیزی روچا ہمے جنجال اتیں۔ امیت انت کہ پہل بکننت و درگوز بکننت۔ وشدل، تو مشمئے مزنیں مولانائے کلوہ اشکت و دیست؟ ہو دلوش۔ ہو واجہ، مئے سروک، من گو حسابش کنوں دلوش، بلے حساب نہ کرتم کہ آئی ءَ چہ صداں چنت بلوچی، زگریں بلوچی ہست ات یا معمولی ہم بلوچی، بلے وشدل آ یک مزنیں سروکی، بلکیں کلوہ ہمے خاطر چوش کن کہ پہک بشکنن بزانن۔ بلے دلوش مئے آ اے کلوہ پہ بلوچ راج ءَ راہ دئیگ ءَ۔ دومی گپ اِد انت کہ مئے بازیں بازیں مردم بغیر چہ بلوچی ءَ دگہ زبان ءَ سرپد نہ بنت۔ من وتی لوگی مردم، من پکا زانوں کہ مئے علاقہ مردمان بازیں نہ بنت۔ جی، جی، واجہ دلوش، تو ہمے زبان و لبزانک ءَ مدام کارے، گوں ہمے اے مسئلہ و آ جنجال ءَ ہور ہوار کن۔ ہو، ہو۔ اے دلوش، بچار، ما شما ہر دنیای توکا ہر کس کارے کنت، پیش چہ آ کارے بدلی ءَ سدلی ءَ آئی باروا زانتکار خاصین نندنت، گپ کننت، ہبر کننت، اے آ کننت، تا شرترین فیصلہ بکننت۔ تو بچار دلوش، شما کدی ہیال کرتگ کہ پرچی ایرانی فارسی زبان و لبزانکیاں رومنی گپ نہ جتگ و نہ لوٹن؟ بچار من دو سے لہتکی چیز ونتگ، ہمے زانتکاریں مردم، مزنیں ادیب انت، آ وتارا ہمے کہ ڈنا نشتگ انت، توکی مردمان نزانوں، وتارا پہ کوش دینت، بلے اے چیزاں نیلنت کہ اے رومن بہ بیت۔ بچار، آ زبان زانتان، آ زانتکاران، اے لچتگیں گال کہ گوں ہمدگرا لچتگاں، یک معنایش ءَ، اگر شان تو چہ وت ہمدگرا دور بکنے، دگہ بلکہ معنایش ببیت، یا لہتے ہنگہ بلکہ شرتر ببیت۔ بچہ ایشی منی ای آئی کاری نہ انت۔ بلے ما بلوچ ہر کس ای چنائی و دلوش شریں گپی، یکی یک کمکی یا نہ یک ہنچین چیزی یاریت کہ اگر دیما بدلی ببیت، ای یک شریں آلترناتیوی یا شریں سوگئی۔ بلے وشدل، تو گوشے بغیر چہ زبان ءَ دگہ خاصیں چوشیں چیز ہست کہ پرنگ لبزانک ءَ یا زبان ءَ چو خاصیں؟ ہو، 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 دلوش۔ بچار، زانتکار گوشنت کہ دو چیز ہچبر و ہچبر بدلی و سدلی نبی۔ یکے ہمے زبان و لبزانک انت و آدگہ ہما نژاد، نژاد ہم مئے بشمے بلوچی ہما رگ و ریشگ اصلی۔ بلے دنیا توکا زانتکار اے چیزا گوشگ انت کہ ہر چیز بدلی سدلی بی، اے دوئیں چیز بدلی نہ بنت۔ بلے مئے ہند و دمگ اے ہر دکانش بدلی کتگ۔ دلوش، آریائی نسل، ذات یا ہما رشت ریشگ و نژاد بہ ہچین چیزی نیست۔ شی رندا دگہ بری ما شما گپ و تران کنیں، بلے اے کہ آریائی آتکگ و مئے بلوچ ہم ہمے ہبراں ہم کنن، یعنی ایشی بہ ہمچی چیزی نیست، اے بالکل بازینے ایشرا دیما آرتگ و ہنو باز کس را منیت۔ و لبزانک ہنچوش بچے۔ یعنی مئے دنیا توکا زانتکار اے دوئیں چیزاں را گوشت، مثال جننت ہر کجا کہ اے دوئیں چیز بدل نہ بنت۔ بلے تو بچار مئے کرا اے مسئلہ چو پہ کجا رستگ کہ ہر دوک بدلی سدلی کرت و کننتش۔ دلوش، بے حال مرے، باندا۔